Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour préparer une ganache montée au chocolat noir. Vous pouvez utiliser cette ganache pour garnir et décorer vos gâteaux ou les cupcakes ou juste comme un dessert. سلام، مرحبا بكم معايا في قناتي وصفات طاليان. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح ندير معاكم الوصفه تاع الكاناش مخفوقه بالشوكولاته البيضاء. هذه الكاناش تجي فريمون خفيفه، ما فيها لا جيلاتين لا والو. نجمو تستعملوها لحشو الكيكات تاع عيد الميلاد، ولا ديكورو بها لي كوب ولا كيما تبغوا. نجمو ديروا بها عده استعمالات، وتنجمو تاني ديروها غير كيما تحليه، تعمروها في لي فيغين في كيسان وتاكلوها. Pour réaliser ma recette, il me faut 120 g de chocolat noir à 70% de cacao. J'ai 270 g ou millilitres de crème fraîche liquide entière à 30% de matière grasse bien froide. Et 150 ml de crème fraîche liquide entière à 30% de matière grasse que je vais chauffer pour faire fondre mon chocolat noir. بالنسبة للمقادير نحتاج 120 غرام تاع شوكولاتة سوداء، تكون شوكولا باتيسير، تكون تاع الحلويات. نحتاج 270 مليلتر تاع كريمة سائلة فيها 30% مواد دهنية، تكون باردة بزاف. وهنا على جهة عندي 150 ملي تاع كريمة سائلة، تاني نفس الكريمة 30% مواد دهنية اللي غادي نسخنها مع الشوكولا. Voilà, je viens de verser sur le chocolat noir 150 ml de crème fraîche liquide entière. Je vais la faire chauffer au micro-ondes. Je vais faire par tranche de 30 secondes à chaque fois. في هذه المرحلة تضيفوا الكريمة السائلة 150 ملي تاع الكريمة السائلة فوق الشوكولا، وديروها سواء على حمام مائي ولا ميكرووند. انا غادي نديرها على الميكرووند، بصح تنجموا تذوبوها على حمام مائي. Voilà, je viens de sortir mon bol du micro-ondes. Et à l'aide de mon fouet, je vais mélanger pour faire fondre mon chocolat. انا هنا بعد ما سخنت الكريمه تاعي والشوكولا خرجتهم ميكرووند. كيما قلت لكم قبيله تنجموا ديروهم فوق حمام مائي يذوب لكم عادي، ولا تنجموا تسخنوا غير الكريمه وتفرغوها فوق الشوكولا، ديروا كيما اللي تخرجكم. وهنا غادي نخلط غايه باش الشوكولا تاعي قاعد تذوب ليه. بالنسبه اللي عندهم الميكرووند بغاو يذوبوا فيه الشوكولا، يليق يديروا 30 ثانيه في كل خطره، 30 ثانيه ويخلطوا يشوفوه لا دابت ويزيدوا 30 ثانيه، باسكو كان ديروا كتر تحرقوا الشوكولا تاعكم. Voilà, mon chocolat bien fondu. Maintenant, je vais rajouter ma crème liquide bien froide que je viens de sortir du frigo. Alors maintenant, je vais rajouter en 3 fois ma crème fraîche liquide que je viens de sortir du frigo. هنا بعد ما دابت لي كاع الشوكولا، تاكدوا باللي ما بقالكمش القطع تاع الشوكولا فيها. تزيدوا تضيفوا لها الكريمه السائله اللي تكون ديجا درتوها في الثلاجه، تكون فريمون بارده، وضيفوها على 3 مرات. Voilà, maintenant je vais filmer ma ganache au contact avec un film alimentaire et je vais la placer au frais pendant toute la nuit. Par contre, si vous êtes pressé, vous voulez l'utiliser le jour même, vous pouvez le laisser dans le frigo pendant 4 heures, le minimum 4 heures avant de la faire monter. Voilà, كما كتشوفوا معايا دروك غادي نغلف الكاناش نتاعي. درت له الفيلم هذا الغذائي سيلوفان، ولازم هذاك السيلوفان هذاك الفيلم الغذائي يكون يتلامس مع الكاناش هكذا باش ما تديلكمش هذيك القشره. هنا بالنسبه للفيلم
الغذائي هكذا سيو تحطوه يلامس الكاناش نتاعكم هكذا باش ما يكونش كاين الهواء وما يدخلوش تاني ما ديرلكمش القشره هذيك ملي تبغوا تضربوها ودخلوها الثلاجه وخلوها تبات ليله كامله. ولا كنتم مقلقين كيما انايا درتها نفس اليوم خلوها او 4 سوايع في الثلاجه. Voilà, après une nuit, vous sortez votre ganache. Moi, personnellement, j'ai laissé juste 3 heures au frais. Je voulais l'utiliser le jour même. Mais je vous conseille de la laisser au frais pendant toute la nuit. أنا هلا الكريمة تاعي خليتها غير 3 سوايع باسكو كنت مقلقة. بصح كيما قلت لكم هي الأحسن تخلوها من 4 سوايع وروح وهي الأحسن كاع الليلة كاملة. Et je vais commencer à fouetter ma crème à vitesse moyenne. voilà هنا بديت نخلط في الكريمه بديت نخفق فيها. بالنسبه للسرعه تاع الخلط تاعكم تاع الباتور ديروا سرعه متوسطه نبدو بسرعه متوسطه نبدو نزيدوا. pour cette recette ça va me donner à peu près 540 grammes de ganache montée. Voilà, ici je vais pas accélérer trop la vidéo. C'est pour vous montrer toutes les étapes. انا هنا الفيديو تاعي ما سرحتش بزاف بغيتكم باش تشوفوا كاع المراحل تاع الخفق كي كانت سائله كي تبدا تثقل. Voilà, à cette étape là je vais rajouter la vitesse. Je vais passer à vitesse maximale. هنا une fois تبدا تشد معاكم لا غاناش تكون كيما هذه في دي المرحله هنايا تزيدوا السرعه كاع الكامله تاع الضربه تاعكم. Voilà, ma ganache elle est prête. Elle est bien montée. À ce moment-là, il faut arrêter de battre votre ganache, sinon elle va trancher. هنا في هذه المرحلة تحبسوا الضربة تاعكم، شوفوها كي تكون. باسكو لو كان تزيدوها في الخفق الكريمة تاعكم تحول لزبدة. Voilà, je vais remplir ma ganache dans une poche à douille. Je choisis ça comme une douille, juste pour vous montrer le pochage. J'ai pris une douille Wilton 1 هنا غادي نعمر الكاناش تاعي في جيب حلواني وديت هذه لا دوي سموها وحده تاع ويلتون. هنا المهم غير باش نوريكم البوشاج هذا مكان. je vais faire quelques modèles, je vais faire des rosaces pour vous montrer comment elle est bien légère. Et comme je dis tout à l'heure, on peut garnir avec les gâteaux, décorer les cupcakes ou juste la remplir dans des petites virines pour vos desserts. كما قلت لكم قبيله بهذه الكاناش تنجموا ديروا بها لي كوبكيك، تنجموا ديروا بها الحشو تاع الكيكه تاع عيد الميلاد. فوالا المره القادمه ان شاء الله راح ندير معاكم الكاناش تاع اللي نغلفوا بها تاع الشوكولاته السوداء اللي نغلفوا بها. وراح ندير تاني الكاناش تاع الشوكولا بالحليب تاع الحشو والشوكولاته البيضاء تاني. انايا بالنسبه ليا درت هذه الكاناش باش نديكوري بها البسكويت تاع الرولي اللي راح نبارطاجيه معاكم في الفيديو القادم ان شاء الله. Voilà, j'ai préparé cette ganache pour décorer cette bûche que je vais partager avec vous dans la prochaine vidéo. C'était ma recette d'aujourd'hui, j'espère qu'elle vous aura plu. On se retrouve la prochaine fois avec la vidéo de la bûche. À la prochaine, au revoir. هذه هي الوصفة تاعي تاع اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم.
نتلاقوا المرة القادمة إن شاء الله باش نديروا البسكويت تاع الرولاي. سلام.